Salut chers élèves. Donc في هاد la vidéo غادي نكتشفوا الاسماء ديال الحيوانات، يعني les noms des animaux. غادي نشوفوا le mâle يعني الذكر ديال الحيوان le mâle، la femelle الانثى، les petits c'est rare، نشوفوا les cris يعني الصراخ الاصوات اللي كدير les animaux، و le logement يعني l'habitat السكن ديالهم. دونك غادي نكتشفوا كل انيمال كل حيوان يعني السكن ديالو، الصوت ديالو les petits etc. On commence. دونك نبداو بلا فاش. هنا نشوفوا لو مال يعني الذكر ديال لا فاش شنو سميتو. انا كتشوفوا انا كاتباهم بالعربيه لو مال الذكر، لو بوف ولا كنقولوا طوغو، لا فيميل الانثى لا فاش، لي بوتي يعني الصغار فو، لو كري يعني الصوت اللي كدير لا فاش موغلي، والسكن يعني فين ساكنين يعني النورمال يعني لوجمون لابغي ديالهم، لي طابل يعني الحظيره. دونك ندوزو هنا لو شامو يعني جمل. نشوفو لا فيميل لا شاميل، لي بوتي لو شاملون، لو كري يعني الصراخ يعني الصوت اللي كيخرج بلا تيغ، والسكن يعني لابيتا يعني العيش ديالو فين كيكون لوجمون ولا لابغي يعني المأوى ديالو، لو ديزير يعني الصحراء. دونك هنا عندنا لو مال الذكر الناقل، اغل يعني هو النسر، الانثى كنزيدو لها غير اون اغل، الناقلون يعني الصغار اغلون، لو كري يعني الصوت اللي كيدير النسر غلاتي، ولا بيتا اغ. هنا اغ يعني الوكر يعني فين كيكون في المنطقه يعني الفوق يعني اللي كيبني الوكر ديالو في واحد المرتفع يعني في العلو سميتها اغ. هنا عندنا بونتير هو النمر، الانثى اون بونتير، لي بوتي دو لا بونتير يعني كاين بعد الانثى كتبدل لها السميه في مره، وكاين اللي كنزيدوها غير يعني في الارتيكل. لو كري روجيسمون السكن، لابيتا يعني لابغي، لي جانجل يعني في الادغال، ان سير يعني هو الظبي، اون بيش، ان فاو صراخ، لو كري غي ولا برام، لابيتا سو بوا. ان موطون يعني الخروف، اون الانثى لا فيميل اون بروبي، لي بوتي لانيو، لو كري بيل ولا بيلمو، والهابيتا يعني لابغي ابغي السكن، لا بيرجوري يعني هي الحظيره. ايبو بومه الانثى ايبو، لي بوتي كنقولوا لو بوتي ايبو، لو كري اولول، l'habitat سكن لا فوري. Le mâle يعني الفيل، un éléphant une éléphante، les petits un éléphanteau، le cri Barry، et l'habitat la savane ولا حتى لا فوري. يعني بحال هاد لي زانيمو هادو كيكون عندهم بزاف ديال المناطق اللي نقدروا نقولوا انهم كيعيشوا فيها يعني لابغي ديالهم لو لوجمون السكن ديالهم كيكونوا بزاف. لو سيغون يعني الاغلاق، الانثى لا فيميل لا سيغون يعني كنبدلو غير لو في الذكر في الانثى لا، سيغونيو، لو كري كراكيت، ولابيتا يعني السكن ديالهم لابيتا نورمال بريري، وحتى لو ني حتى هما كيديروا لو ني لوش، ان كانار اون كان، ان les petits c'est rare، un caneton، le cri can والهابيتا سكن، لو ني يعني تا هما كيكون عندهم لوش، ولا
la basse-cour ولا la mare. يعني كل كنار يعني la mare هي البركة. le grenouille يعني الضفدع. la grenouille les petits. un tétard. le cri. coasse. l'habitant حتى هما البركة يعني في لي زو نقدروا نقولوا في الماء او لي زو. هنا السكن يعني لابيتا نورمال ديالهم كيكونوا في لي ماغ. لي ماغ هي البركة. ان dindon. une dinde. les petits c'est rare. un dindonneau. le cri gloglotte يعني الصوت اللي كيدير. والهابيتا سكن يعني فين كيعيش. بولايي يعني هنا الديك يعني دندون ديك رومي. لو تيغر نمر. الأنثى لا فيميل une tigresse. les petits نقدروا نقولوا petit tigre le petit tigre ou bien tigro. le cri ronronne. la jungle يعني فين كيعيش في الأدغال يعني لا فوري يعني لا فوري ولا الأدغال لا jungle. un phoque une فقمة. la femelle phoque. les petits un blanchon. le cri grogne يعني الصوت اللي كدير الفقمة. والهابيتا يعني في لي زو في المياه وباينة لا مير بحال لي بواسون لا مير. لو singe القرد. لا فيميل لا guenon. petit c'est rare les petits كنقولوا petit du singe يعني c'est rare le petit du singe. le cri الصراخ هو crier يعني هو اصلا كيغوت يعني الصراخ كيغوت. ولا بيطا يعني لابغي السكن فين كيعيش في لا فوري. لو مال ديال الديك لو كوك الأنثى لا بول. لي بوتي سي رار لي بوسان يعني كتاكيت. لو كري كاين بزاف كاين شونط جلوس كاكيت كوكوتوري دونك كاينين عندنا بزاف يعني اللي كتجي ساهله. شونطي شونط سكن بولايي. un chien le mâle. un chien الأنثى la femelle une chienne. les petits un chiot. le cri aboiement. l'habitant يعني فين كيعيش le niche. un âne الأنثى la femelle une ânesse. les petits un ânon. le cri bré. l'habitant سكن. l'étable حتى هما كيكونوا عندهم الحضارة ولكن كتختلف ديال الحصان ماشي هي دونك ديال الحمار كتختلف ماشي هي ديال يعني مثلا نقولوا الحضاره ديال البقر دونك كيكونوا في نفس يعني نفس التسميه ولكن يعني ديال الحصان ماشي هي ديال لافاش كيختلفوا يعني السكن ديالهم كيتختلف. لو مال ان شوفال يعني الحصان. لا فيميل أنثى une jument. les petits un poulain. le cri hennissement. l'habitant l'écurie للإستبل. le mâle أسد le lion. la femelle la lionne يعني اللبوءة. les petits la lionne. le cri يعني الزئير rugissement. والhabitat سكن
la savane يعني داك الأرض اللي كتكون خاوية لا سافان يعني شي يعني بحال لا فوغي وهي ما فيهاش الشجر. ان كوشون الخنزير، الأنثى لا فيميل لا تخوي، le petit le porcelet، le cri gruiné، l'habitant porcherie. Corbeau الغراب، corbeau la femelle، le petit corbillard، le cri graille، l'habitant les régions montagneuses يعني في المناطق جبلية. le girafe la femelle la girafe، les petits girafaux، le cri هي ما كتخرجش الصوت يعني ميوت يعني ما عندهاش الصوت. l'habitant لا فوري فين كتكون لا فوري حتى هي لا سافان. crocodile un crocodile، une crocodile، le petit un crocodile. بعد لي زانيمو ما كيتبدلوش الاسماء. صراخ بلور ولا فاجي، ولا بيتا ساكن في لي زوف يعني في المياه كتختلف المياه. un lapin une lapine، les petits l'apéro، le cri clapissement، le clapissement، l'habitat caplier bien lapinière bien terrier. دونك كاينين بزاف ديال الاماكن. un abeille un reine النحلة plutôt une reine، larve bourdonne سكن ruche الخلية. le chat la chatte، le chaton c'est rare le chaton، le cri miauler، l'habitant ساكن châterie و le panier يعني فين كتعيش بدا هي في le panier. le bouc الجدي، la femelle la chèvre، les petits les serrars ديال le bouc un chevreau، le cri bellement، l'habitat la chèvrerie le loup الذئب، la femelle الأنثى la louve، les petits serrars شو كنسميهم le louveteau، le cri hurler، l'habitant الساكن في كيكون la forêt. l'oiseau un oiseau عصفور، la femelle أنثى une oiselle، les petits oisillons، le cri gazouille، l'habitant bien sûr le nid العش. le renard يعني ثعلب، le renard، la femelle la renarde، les petits les renardeaux، le cri glapissement، l'habitant renardière.